ئىنفىتار سۈرىسى، مەككىدە نازىل بولغان، جەمئىي 19 ئايەت. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئاسمان يېرىلغان چاغدا، يۇلتۇزلار تۆكۈلگەن چاغدا، دېڭىزلار بىر-بىرىگە قوشۇلغان چاغدا، قەبرىلەر ئاستى-ئۈستى قىلىنغان، يەنى ئۆلۈكلەر چىقىرىلغان چاغدا، ھەر ئادەم ئىلگىرى-كېيىن قىلغان ئىشلىرىنىڭ ھەممىسىنى بىلىدۇ. ئەي ئىنسان! سېنى مەرھەمەتلىك پەرۋەردىگارىڭغا ئاسىيلىق قىلىشقا نېمە ئالدىدى؟ ئۇ سېنى ياراتتى. ئەزالىرىڭنى بېجىرىم، قامىتىڭنى تۈز قىلدى. سېنى ئۇ خالىغان شەكىلدە قۇراشتۇردى. ھەرگىز ئۇنداق قىلماڭلار. يەنى ئاللانىڭ كەرەمىگە مەغرۇر بولماڭلار. ئەي مەككە كۇففارلىرى! بەلكى سىلەر دىننى ئىنكار قىلىسىلەر. ھالبۇكى، سىلەرنىڭ ئۈستۈڭلاردا سىلەرنى كۆزىتىپ تۇرغۇچى پەرىشتىلەر بار. ئۇلار ئاللاھنىڭ دەرگاھىدا ھۆرمەتلىك پەرىشتىلەر بولۇپ، سىلەرنىڭ سۆزلىرىڭلارنى ۋە ئەمەللىرىڭلارنى يېزىپ تۇرىدۇ. ئۇلار قىلمىشىڭلارنى بىلىپ تۇرىدۇ. مۆمىنلەر شەك-شۈبھىسىز جەننەتتە بولىدۇ. كاپىرلار شەك-شۈبھىسىز دوزاختا بولىدۇ. ئۇلار قىيامەت كۈنى دوزاخقا كىرىدۇ. ئۇلار ھەرگىز دوزاختىن ئايرىلمايدۇ. قىيامەت كۈنىنىڭ دەھشەتلىكلىكىنى، قانداقلىقىنى قانداق بىلەلەيسەن؟ قىيامەت كۈنىنىڭ دەھشەتلىكلىكىنى، قانداقلىقىنى قانداق بىلەلەيسەن؟ ئۇ كۈندە بىر ئادەمنىڭ يەنە بىر ئادەمگە ياردەم بېرىش قولىدىن كەلمەيدۇ. بۇ كۈندە ھۆكۈم ئاللاھقا خاستۇر.